ان جي چورن کان بچائي. مشڪل ڪشا ڪير آ؟ الله جو نالو زور سان وٺو ثواب ٿيندو. حاجت روا ڪير؟ نظر ۽ نياز جي لاء ڪير؟ رڪوع ۽ سجدي جي لاء ڪير؟ پٽن ۽ نياڻين ڏيڻ وارو ڪير؟ عزت ذلت جو مالڪ ڪير؟ موت حياتي جو مالڪ ڪير؟ نفعي نقصان جو مالڪ ڪير؟ عالم الغيب هر شيء کي هر وقت ۾ ڄاڻڻ وارو ڪير؟ حاضر ناظر هر جاء تي موجود سڀني کي ڏسڻ وارو ڪير؟ داتا ڏيڻ وارو ڪير؟ گنج بخش خزانا بخشڻ وارو ڪير؟ مختار ڪل ڪنهن جي ذات، دستگير ۽ غوث مدد ڪرڻ وارو ڪير؟ منهنجي نبي فرمايو من ڪان آخر ڪلامه لا اله، سڀ زور سان چئو، لا اله الا الله دخل الجنه، منهنجي محبوب فرمايو جنهن منهنجي امتي جو آخري وقت ۾ عقيدو آ لا اله الا الله. ضروري ناهي ته زبان تي اهي لفظ اچن، اهو ضروري ناهي، اچي وڃن ته ڀلي ڳالهه آ، پر هڪڙو سنجو جماعتي عصر جي نماز پڙهي مسجد کان ٻاهر نڪتو، ايڪسيڊنٽ ٿي ويو، ويچارو بيهوش ٿي ويو، 8 ڏينهن 8 راتيون اسپتال ۾ بيهوش پيو هو، ان بيهوشي واري حالت ۾ ان جو دم پرواز ٿي ويو، زبان تي ته ڪلمو نه آيس، پر منهنجي نبي فرمايو من ڪان آخر ڪلامه لا اله الا الله دخل الجنه، آخري وقت ۾ ان جو عقيدو آ لا اله الا الله، ڀلي زبان تي لفظ نه اچن، منهنجي نبي فرمايو دخل الجنه، اهو منهنجو امتي به جنت ۾ داخل ٿيندو. دعا ڪيو الله اسان جو خاتمو ايمان تي ڪري. ته پهرين نمبر تي حضرت عمر فرمايو، اولاد جو حق اٿو ته شادي ڪيو ته نيڪوڪار عورت سان شادي ڪيو جنهن جو خاندان معلوم هجي. هڪڙو نوجوان هيو، شام جو ٽيم هيو، رمضان جو مهينو هو، روزو هجيس. افطاري جي لاء ڪا شيء نه هئي. واهه جي ڪپ تي ويٺو هو. هڪڙو صوف واهه مان ترندو پيو اچي. اهو صوف کڻي ڪري کاڌائين. روزو کوليائين پاڻي جو گلاس پيتائين. اچي ان نوجوان جي دل ۾ خوف پيدا ٿيو، هي صوف الائي ڪنهن جي باغ جو، مان بنا اجازت جي کاڌو آ، قيامت جي ڏينهن رب حساب ڪيو ته مان ڇا حساب ڏئي سگهندس. پوء جيڏانهن پاڻي پيو اچي اوڏانهن رستو وڌو. سفر ڪندي ڪندي ڏٺائين ته هڪڙو باغ آ صوفن جو، واهه جي ڪپ تي. ان باغ جي مالهي وٽ آيو، چيائين ادا توهان جي باغ جو هڪڙو صوف واهه ۾ ترندو پيو اچي، مون کي روزو هيو، افطاري جي لاء ڪا شيء نه هئي، مان اهو صوف کاڌو، روزو کوليم، مان هيترا ميل پنڌ ڪيو آ، مهرباني ڪر مون کي معاف ڪر، جيترا پئسا ٿين مان پئسا ڏيڻ جي لاء حاضر آهيان. انهي مالهي چيو ادا مان ته مالهي آهيان، باغ جا مالڪ ٻيا آهن. مان ته مالهي آهيان، مان ڪيئن ٿو معاف ڪري سگهان؟ جيڪي هن باغ جا مالڪ آهن، انهن کان وڃي معافي وٺ. ٻه ڀائر آهن، ڪٿي آهن؟ هڪڙو غوثپور آهي، ٻيو شڪارپور. اهو مان ڪنهن مثال ٿو ڏيان. ان علائقي ۾ جيڪي شهر آهن، پري پري ڀائر رهندا آهن. آيو هن غوثپور واري ڀاء وٽ، ادا توهان جي باغ جو هڪڙو صوف واهه ۾ ترندو پيو اچي، مان بنا اجازت جي کاڌو آ، روزو هيو، افطاري جي لاء ڪا شيء نه هئي، توهان جي مالهي وٽ به ويس معافيء جي لاء، انهي چيو ته باغ جا مالڪ ٻيا آهن ٻه ڀائر. سو آيو آ تو وٽ، مهرباني ڪر مون کي معاف ڪر، جيترا پئسا ٿين مان پئسا ڏيڻ جي لاء حاضر هان. انهي سيٺ چيو ادا اڌ صوف مان توکي معاف ڪيو، باقي اڌ صوف جي معافي وري ادي کان وٺ. اڌ جيڪو منهنجو حصو آ مان توکي معاف ڪيو. وري انهي نوجوان پنڌ ڪيو هن ڀاء ڏي، ان کي چئبو اٿو خوف خدا. اسان کائي پي وٺو بابا. قبضا ڪيو پراين زمينن تي، پلاٽن تي. ڪنهن کان قرض وٺو ته وري ان کي ڏجو ئي نه، قيامت جي ڏينهن ڏينداسين. وياج، رشوت، ڪوڙ، ٺڳيون، بدمعاشيون اولاد جي لاء ڪيو. پنهنجي لاء ڀلي قبر ۾ ٽانڊا هجن. نبي سائين فرمايو، بدترين ۾ بدترين شخص اهو آ. جيڪو ٻين جي دنيا ٺاهڻ جي لاء پنهنجي قبر ۽ قيامت پيو برباد ڪري. اسان ٻين جي پيا دنيا ٺاهيون. وياج کائو، رشوت کائو، پٽن جي لاء ڪري وڃو. عياشيون پٽ ڪن، قبر ۾ خلا هي اڪيلو کائيندو. عياشيون اسان جون زالون ڪن، 50 50 هزار لک لک جا وڳا وٺن، قبر ۾ ڪٽبو هي رئيس اڪيلو. کائي گلو ڪٽجي هيڪلو. وري انهي نوجوان پنڌ ڪيو هن ڏي. چيائينس ادا توهان جي باغ جو هڪڙو صوف واهه ۾ ترندو پيو اچي. مون کي روزو هيو افطاري جي لاء ڪا شيء نه هئي. مان اهو صوف کاڌو توهان جي مالي وٽ به ويس معافيء جي لاء. پئسا ڏيڻ جي لاء، پر انهي چيو ته باغ جا مالڪ ٻيا آهن ٻه ڀائر، سو تنهنجي ڀاء کان به مان معافي وتي، ان اڌ صوف معاف ڪيو آ، باقي اڌ صوف آ، مهرباني ڪر مون کي معاف ڪر، جيترا پئسا ٿين مان پئسا ڏيڻ جي لاء حاضر آهيان. هو ڪو بزرگ هو. چيائين ڀيڻا هن جوان ۾ هيڏو خوف؟ چيائين بابا 12 مهينا انهي باغ جي خدمت ڪر پوء سوچينداسين. انهي نوجوان چيو سائين اهو شرط به مون کي قبول آ رڳو معافي ملي. دنيا جي تڪليف ٿوري آ آخرت جي تڪليف تمام گهڻي آ. 12 مهينا انهي نوجوان انهي باغ جي گڏ ڪئي، سنڀال ڪئي، ڇانگ ڪئي، پاڻي ڏنائين. 12 مهينا پورا ٿيا. اهو نوجوان آيو سيٺ وٽ چيائين سائين هاڻي ته مون کي معافي ملي. سيٺ چيو، اڃا هڪڙو منهنجو شرط آ، منهنجي نياڻي آ، اکين کئون انڌي آ، ڪنن کئون ٻوڙي آ، زبان کان گونگي آ، هٿن کئون ٽنڊي آ، پيرن کئون منڊي آ، ان سان شادي ڪر ته پوء توکي معافي ملندي. انهي نوجوان چيو، سائين اهو شرط به مون کي قبول آ، رڳو مون کي معافي ملي. چيائين، هاڻي بزرگ آ، هن جي نياڻي نيڪ هوندي ڀلا. نڀائي وينداسين آخرت جي تڪليف کان ٿو ماڻهو بچي. اڳي ماڻهو عيب نه ڏسندا ها. آهي يا نه؟ وڏا جيڪو فيصلو ڪندا ها، پٽ پيء ماء جو فيصلو مڃيندا ها. هاڻي سائين خطرناڪ دور پيو هلي. پٽ ته پيء ماء جو فيصلو نه پيا مڃن پر حيادار نياڻيون به پيء ماء جو فيصلو نه پيون مڃن. پٽ ته بي وفا ٿي ويا پر نياڻيون به بي وفا. پٽ ته عيب پيا ڪڍن. بابا هن جون اکيون صحيح نه آهن، هن جو نڪ صحيح نه آهي، هن جا چپ صحيح نه آهن. پر اڄوڪي دور ۾ نياڻيون به گهوٽن جا عيب پيون ڪڍن. حالانڪ قرآن مجيد ۾ الله سائين فرمايو، ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الايمان الله سائين فرمايو ڪنهن جو به عيب نه ڪڍو، ڪنهن جي نياڻي ڪنهن جي ڀيڻ جو عيب نه ڪڍو، متان سڀاڻي توهان جي نياڻين ۽ ڀينرن مان ڪير عيب نه ڪڍيو. اڙي ظالم توکي شادي ناهي ڪرڻي تون عيب ڇو ٿو ڪڍين؟ حالانڪ پڙيء تي جيڪڏهن ڪو ٻڪري ڪاهي آيو آ، ڪو رڍ ڪاهي آيو آ، ڪو غريب ويچارو ڀاڳيو مينهن يا ڍڳي ڪاهي آيو آ ته واپاري کي شرعاً اجازت ناهي جو هن جي مينهن ڍڳي مان عيب ڪڍي ڪري ان جي سودي کي کاري. توکي مينهن وٺڻي ناهي، توکي ڍڳي وٺڻي ناهي، ان جا عيب نه ڪڍ، هن جي سودي کي تون کار نه. مينهن ۽ ڍڳيء جي عيب ڪڍڻ جي اجازت ڪانهي ڪا، ٻڪريء ۽ رڍ جي عيب ڪڍڻ جي اجازت ڪانهي ڪا ته انسان ذات نياڻين جا عيب توهان ڪيئن پيا ڪڍو؟ پر انٽرنيٽ، فيس بڪ بي پردگي انتها تي آ، هاڻي نياڻيون به عيب ٿيون ڪڍن ۽ جيڪو عيب ڪڍندو آ ني رب انهن کي دنيا ۾ سزا ڏيندو. حافظ ذوالفقار علي نقشبندي هڪڙو واقعو لکيو آهي. پنجاب ۾ هڪڙو وڏو آفيسر هيو، زميندار، ارب پتي، ان کي هڪڙي نياڻي هئي. صورتن سيرتن خوبصورت، وڏي هوشيار، 17 سالن جي عمر ۾ ڊاڪٽرياڻي ٿي وئي. 17 سالن پوء وڏا وڏا رشتا آيا، ڊاڪٽر جي پٽ جو، وزير جي پٽ جو، گورنر جي پٽ جو، تاجر جي پٽ جو، پوء ڪو نه ڪو عيب ڪڍي ان کي رشتي کي ٽاري ڇڏين. پڇاڙي ۾ هڪڙو گهوٽ آيو، سڀ خوبيون ان ۾. روزگار، خوبصورت، بااخلاق، ڀلي گاڏي، ڀلو گهر. ان ڇوڪري چيو ته هن جي ماء پڙهيل ڪانهي ڪا، تنهنجي ڪري مان هن سان شادي نه ڪندس. وڃي ڪٿي ڌڪ هنئين، چي ماء هن جي جاهل. 25 سال ان جي عمر ٿي وئي، رشتا ائين ٽاري ڇڏيا. ڪڏهن ڪڏهن رب سزا ڏيندو آهي ته قبر جي. حافظ صاحب لکيو آهي پوء ان کي ان ڇوڪري کي ريشي جي بيماري لڳي، هٿن ۾ ريشو، پاڻي، هي هٿ اڇا ٿيندا وڃن، بگ. پوء جيڪي رشتا اچن ته هي هٿن کي لڪائي. پوء هو گهوٽ چئي ته هٿن هٿ ڏسنداسين. پوء هٿن ۾ جو بگ، ريشو، پوء رشتا موٽي. پڇاڙي ۾ 35 سال ان جي عمر ٿي وئي. رشتا اچڻ بند ٿي ويا. اها جيڪا عيب ڪندي هئي، پنهنجي پيء کي چيائين، بابا ڪو ريڙهي وارو هجي، ڪو پڪوڙن وارو هجي، ڪو ڀڳڙا وڪڻڻ وارو هجي، ڪو هاري مزدور جو پٽ هجي، انڌو منڊو هجي، ان کي وٺي آ، مان ان سان به شادي ڪندس. جيڪو تڪبر ڪندو آ، رب ان کي ڪڏهن ڪڏهن بيماري ڏئي ڪري سزا ڏيندو آ. پئسي تي ناز ڪندؤ، پئسي تي وڏائي ڪندؤ ته رب سڃائي ڏيندو. سڃائي ڏئي ڪري به رب سزا ڏيندو اٿو. کوڙ امير فقير ٿي ويا، فقير امير بڻجي ويا. آهي يا نه؟ ڪلهه جن جا پيئر گڏهن تي چڙهي ڪري گهور ڪندا، اڄ انهن جا پٽ پيجاري کان پير هيٺ نه پيا لاهين. ڪلهه جن جا پيئر پيجارن ۽ جهازن تي گهمندا، اڄ انهن جا پٽ پنندا پيا وتن. تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء رب فرمائي ٿو مان بادشاهه به گهڙيء ۾ بنائيندو آهيان ته فقير به گهڙيء ۾ بنائيندو آهيان. عيب نه ڪڍو ۽ نياڻين جا بار جلدي لاهيو. هي قرآن مجيد منهنجي سامهون پيو آهي، ڪيترن جاين تي ويچاريون نياڻيون چٺيون پيون لکرائين، موبائل جا نمبر هٿ ڪري فون تي پيون ڳالهائين، سائين اسان جي ڳوٺ ۾ اسان جي شهر ۾ اسان جي محلي ۾ اچو پيا، مهرباني ڪجو ڪجهه اسان جي باري ۾ به وعظ ڪيو، اسان جي 40 40 سال 45 45 سال عمر ٿي وئي آهي، اسان جا ابو اما اسان کي پرڻائين نه ٿا، سائين توهان هنن کي نه سمجهائيندؤ ته ڪير سمجهائيندن، هي حيادار نياڻيون پيون چون. هاڻي مهينو کن ٿيو هڪڙي نياڻي فون تي ڳالهايو، چيائين سائين جوڳي صاحب! منهنجي عمر ٽيهن سالن کان مٿي ٿي وئي آ، ڀائر به منهنجي شادي نه ٿا ڪرائين، پيء ماء به منهنجي شادي نه ٿا ڪرائين، ڇو ته ان کي نوڪري لک سوا لک ان جي پگهار هئي. چون پيا تون پرڻجي ايندينء ته اسان يتيم ٿي وينداسين، اسان کي ڪير کارائيندو؟ هاڻي مان ڇا ڪيان؟ مان چيو جيڪڏهن ان جي ڪري توکي پيء ماء نه ٿا پرڻائين، ڀائر نه ٿا پرڻائين ته ڀڄي وڃي تون نڪاح ڪر، تنهنجي لاء اجازت آهي. ٻيو ڇا چئجي؟ هوء پئي چئي ته سائين سڄي گهر کي مان ٿي هلايان. مان توهان کان پڇان ٿو نياڻيء جي ڏيڍ لک روپيا پگهار هوندي ته پيء ان کي پرڻائيندو؟ ڀائرن کي جو ڀيڻ کارائيندي ته اهي ڀائر ظالم ڪٿي پرڻائيندا؟ لاڙڪاڻي ۾ هڪڙي ڳوٺ ۾ مان واعظ ڪرڻ جي لاء ويس. هي قرآن منهنجي سامهون پيو آهي، ڪوڙ هجي خدا مون کي معاف نه ڪري. مسجد جي ٻاهران ٻه قبرون هيون. مولوي صاحب چيو سائين اها قبر ان قبر واري جون ٻه نياڻيون هٿن ۾ لٺيون هن پيء جي قبر کي اچي لٺيون هنيائون بجا ڏنائونس ته بابا الله ڪندو تنهنجي قبر ڪاري ٿيندئي. مان چيو معنيٰ مان هي توهان جو پيء آ توهان جي دعائن جو محتاج آ. هي توهان ڇا پيون ڪيو ته روئي ڪري چيو مولوي صاحب واقعي اسان جو پيء آ پر ظالم هيو ملڪيت جي ڪري اسان کي پرڻائي ئي ڪونه ته نياڻين کي پرڻائيندس ته ملڪيت ڏيڻي پوندي. پڇاڙي ۾ بابو مري ويو، ڀائرن زالن جي ڪري گهر مان ڪڍي ڇڏيو، ملڪيت ته پنهنجي جاء تي پر کٽ رکڻ جيتري به جاء اسان کي ڀائر نه ٿا ملجن، پوء هاڻي بابي جي قبر کي بجا نه ڏيونس ته ڪهڙا ڪل پڙهي دعا گهرونس. پيء ماء جي پٽ لڳندي آ اولاد کي، باقي انهن نياڻين جي پٽ ڪانه لڳندي پيء ماء کي. توهان ٻڌايو، توهان ٿا چئو ته اولاد کي سمجهايو، پيء ماء جي پٽ کان بچيو، انهن نياڻين جي پٽ نه لڳندي. اسان جا حضرت سائين قاري مفتي عبدالقادر صاحب حضرت سائين هاليجي وارن جا خليفا هيا، انهن جي ڀرسان هڪڙو قبرستان هيو، ٻه قبرون هيون، انهن قبرن کي باهه لڳي. بدبودار دونهون پيو نڪري، جيئن کوري مان دونهون نڪرندو آ. سائين عبدالقادر صاحب جي اما اچي پٽ کي چيائين، بابا انهن طالبن کي وٺي قرآن پڙهاء، اتي قبرن کي باهه لڳي آ. پوء طالبن کي وٺي وڃي اتي قرآن پڙهيو. ڀلي پڇي ڏسو داد لغاري وارو اهو واقعو سچو آ. قرآن مجيد وڃي پڙهيائون، تڏهن وڃي اها مس باهه سان بدبودار گوشت جي ڌپ پئي اچي. سائين مفتي عبدالقادر صاحب رحمة الله عليه پڇا ڪئي، هي ڪنهن جون قبرون آهن؟ چيو سائين فلاڻو همراهه فلاڻي ان جي زال، انهن جون قبرون آهن. انهن جو ڏوهه ڪهڙو هيو؟ چيو سائين انهن جو ڏوهه اهو هو جو انهن پنهنجون نياڻيون وڪيون. پئسن تي وڪيون هئون، اهي ويچاريون نياڻيون ڏکيون هيون، رات ڏينهن پيء ماء کي پٽينديون ته الله ڪندو توهان جي قبرن کي باهه لڳندي جو پئسا وٺي ڪري اسان کي وڪيو اٿو، اسان هتي ظلم ۾ آهيون، الله تعاليٰ انهن نياڻين جي دعا قبول ڪئي، دنيا ڏٺو ته انهن جي پيء ماء جي قبرن کي باهه لڳي. ۽ هاڻي ماڻهو وڪڻن پيا، جيئن مينهن وڪڻبي آ، ڍڳي وڪڻبي آ، ائين نياڻين کي پيا وڪڻن. جتو توهان جي علائقي جو گمراهه مان ڳوٺ جو نالو نٿو کڻان پني عاقل ۾ هڪ دوست هو اسان جو ان جي گهر واري فوت ٿي وئي ان کي چيم ته تون 80,000 ڏي ته تنهنجي شادي ڪرايان اهو پاڻ پيو ڳالهه ڪري چيائين سائين مان به ڏاڙهيء کي مٿي کي ڪارو ڪري جوان ٿي وڃي اتي پهتس. اها جيڪا نياڻي مون کي ڏين پيا ان کي جو وٺي آيا ته اها روئي پئي زارو قطار. مان چيومانس ڇو ٿي روئين؟ مان توکي سکيو ڪندس، مون وٽ بنگلو آ، گاڏيون آهن، پئسا آهي. چيائين مولوي صاحب منهنجو پيء ته ظالم، ڀائر ته منهنجا ظالم اٿا، تون ظلم ڇو ٿو ڪرين؟ هنن ڀائرن مون کي فلاڻي جاء تي لک رپئي ۾ وڪڻي ڏنو، اتي مون کي ٻه ٻچا ڄاوا آهن، اهي ٻچا اتي روئن ٿا پيا، وري پئسن تي مون کي تو ڏي ٿا وڪڻن. هاڻي مان توهان کان پڇان ٿو خدا جو عذاب اچي يا نه اچي؟ پوء سارين کي پاپڙ جي بيماري لڳي يا نه لڳي؟ پوء بدامني ٿئي يا نه ٿئي؟ پوء توهان کي سڪون ملندو؟ ولو ان اهل القري آمنوا واتقوا لفتحنا عليهم برڪات من السماء والارض اڄ جنهن وٽ وڃون ٿا هر ڪو چئي ٿو رزق ۾ برڪت ڪانهي ڪا، گهر ۾ سڪون ڪونهي ڪو. الله سائين فرمائي جيڪڏهن توهان ڳوٺن جا ڳوٺ سڀ مؤمن بڻجي وڃو، رب تي توهان جو ايمان ۽ يقين مضبوط هجي، واتقوا گناهن کان بچو، مان توهان کان پڇان ٿو اهو گناهه آهي يا نه؟ 40 سال نياڻيء جي عمر ٿي وئي آ، تون 60 سال جو ٿيو آهين، اڃا به تون چئين ٿو ته مان شادي ڪيان. واتقوا گناهه کان بچو. پئسن تي جيڪي نياڻيون ڏيندا، مان توهان کان پڇان ٿو انهن جي گهر ۾ برڪت ٿيندي؟ لفتحنا عليهم برڪات من السماء والارض اسان جي گهر ۾ نه نماز نه قرآن جي تلاوت، قرآن کان پري ايمان کان پري پوء برڪت ڪيڏانهن اچي؟ رب فرمايو توهان پنهنجي ايمان ۽ عقيدي کي مضبوط ڪيو، گناهن کان بچو، لفتحنا عليهم برڪات من السماء والارض مان آسمانن ۽ زمينن جي برڪتن کي نه کوليان ته مان خدا خدا ئي ناهيان. برڪت ان ۾ اٿو. نماز کان قرآن کان پري ٿينداسين، گناهه ڪنداسين، برڪت نه ايندي ڀلي ڪروڙين پيا هجن ارب پتي برڪت ناهي ڀلي توهان ڏسو سروي ڪيو هي وڏا وڏا منسٽر جن جو روزانو لک رپيا ناشتي جو خرچ آهي انهن جي گهر ۾ سڪون ناهي ان جي زندگي تيل آهي ظالم مردي پيرن ۽ عاملن وٽ ويٺا آهن 50 50 لک انهن تعويذي ملن کي ٿا ڏين ته 50 لک اسان کان وٺو اسان جا مسئلا حل پر مسئلا حل نه ٿيندن انشاء الله. بهرحال ان نوجوان چيو سائين اهو شرط به قبول آ ياد آهي نه بس. سبحان الله شادي ٿي نڪاح ٿيو رخصتي ٿي اهو نوجوان جو پنهنجي ڪنوار جي ڪمري ۾ وڃي ته اندر حسين ۽ جميل بي عيب ڪنوار ويٺي آ ته هي پريشان ٿي ويو ته شايد مان ڀلجي پيو آهيان ٻئي جي ڪمري ۾ آيو آهيان. انهيء وقت ۾ ٻاهر نڪتو، ٻاهرئون سهرو بيٺو هو، چيائين، پٽ پريشان نه ٿي، اها تنهنجي گهر واري يا منهنجي نياڻي آ. مان توکي چيو منهنجي نياڻي اکين کون انڌي ٿئي، ان جو مطلب ٿئي ته زندگي ۾ منهنجي نياڻي ڪنهن غير مرد کي نه ڏٺو آ، ڪنن کون ٻوڙي آ، زندگي ۾ منهنجي نياڻيء جي ڪن تي ڪنهن غير مرد جو آواز نه آيو آ، زبان کان گونگي آ، زندگي ۾ منهنجي نياڻي ڪنهن ڌاري مرد سان نه ڳالهايو آ، هٿن کون ٽنڊي آ، زندگي ۾ منهنجي نياڻي جو هٿ ڪنهن ڌاري مرد سان نه مليو آ. پيرن کون منڊي آ، زندگي ۾ منهنجي نياڻي جو پير بغير ڪنهن شرعي عذر جي گهر کان ٻاهر نه پيو آ. اها نياڻي هئي جنهن جو نالو هو ام الخير. اهو نوجوان جنهن جو نالو هو شيخ محمد ابو صالح. ان مان جيڪو ٻچو پيدا ٿيو ان جو نالو هو محبوب سبحاني حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه. ها بابا اسان نيڪ ٿينداسين ته اولاد به نيڪ ٿيندو. اسان جو بدمعاش ٿينداسين ته اولاد به ائين ئي ٿيندو. ابو اما نماز پڙهندا ته اولاد به نماز پڙهندو. آهي يا نه؟ توهان ڏسندا هو گهر ۾ اما نماز پڙهندي آهي ته ننڍڙو ٻچو به اچي سجدي ۾ ڪرندو آهي. اهي ٽوٽا ڦوٽا سجدا ڏيندو آهي. اهي سجدا به رب کي وڻندا آهن. اما گهر ۾ قرآن مجيد جي دور ڪندي آ، ننڍڙو ٻچو هنج ۾ هوندو آ ته ڪنڌ کي لوڏيندو آ ڪي نه؟ نماز ۽ قرآن وارو ماحول بنايو. زينو منازلڪم بالصلاة وتلاوة القرآن پنهنجي گهرن کي آباد ڪيو نماز سان قرآن مجيد جي تلاوت سان. پنهنجي گهرن کي سينگاريو نماز سان قرآن مجيد جي تلاوت سان. صوفا سيٽ نه، پلنگ نه، ڪرسيون نه، ماربل ٽائل نه، پنهنجي گهرن کي سينگاريو نماز سان قرآن مجيد جي تلاوت سان. اڄ واعدو ڪيو ته گهر ۾ اهو ماحول بنائينداسين. پوء ڏسو ته برڪت اچي ٿي يا نه. خطرناڪ دور پيو هلي. توهان جي ملڪ ۾ مولوي جوڳي کي ته گاريون پيون ملن. مولوي جوڳي جي ته گلا پئي ٿئي پر توهان جي ملڪ ۾ الله جي ولين کي به ماڻهو ڳالهائن پيا. حضرت سائين ٻير وارن کي ماڻهو ڳالهائن پيا. حضرت سائين هاليجي وارن جي ماڻهو گلا پيا ڪن. سائين امروٽ وارن بزرگن کي به ماڻهن معاف نه ڪيو. پر اتي به مزو ناهي. توهان جي ملڪ ۾ حضرت ابوبڪر صديق جي گلا. حضرت عمر کي ماڻهو گاريون پيا ڏين، هي عمر ڪوٽ برداشت نه ٿو ٿئي. چون ٿا اهو امر ڪوٽ آ، عمر ناهي، معنيٰ عمر جو نالو به برداشت نه ٿو ٿئي. اهل بيت اطهار کي ماڻهن معاف نه ڪيو، پر هتي به مزو ناهن، توهان جي ملڪ ۾ محمد مصطفيٰ کي گاريون مليون، پوء باقي بچو ڇا؟ پوء هي ڏاڙهيون، هي پٽڪا، هي وعظ، هي جلسا، هي نماز، هي روزو، هي حج، هي عمرا، هي خير خيراتون، هي قربانيون ڪم ڪهڙي جا؟ بابا هي ڏاڙهي، هي پٽڪو، هي مسجد، هي مدرسو، هي نماز، هي روزو، هي حج، هي عمرو، هي خير خيراتون سڀ نبي سين جي صدقي اسان کي مليا. اسان پنهنجي نبي جي عزت بچائي نه سگهون پوء اسان کي زمين تي رهڻ جو حق ڪهڙو؟ ۽ گاريون ڀيلن ڪونه ڏنيون، ماڙيچن ڪونه ڏنيون. مان توهان کان پڇان ٿو، اهو شانو ڪنڀر عمرڪوٽ وارو ڀيل هو، ڪولهي ۽ ماڙيچو هو. مسلمانن جي گهر ۾ پيدا ٿيو. حالانڪ ڀيل واڻيا به اسان جي نبي جو احترام پيا ڪن. انڊيا جو هڪڙو جرنل آ واڻيو پورو اڌ ڪلاڪ نبي سائين جي شان ۾ تقرير ڪئي اٿئي ته محمد مصطفيٰ جهڙو بااخلاق، محمد مصطفيٰ جهڙو انسان دوست، محمد مصطفيٰ جهڙو سچار، محمد مصطفيٰ جهڙو سهڻو نه پيدا ٿيو آ نه قيامت تائين پيدا ٿيندو. اسان جي ڪنڊيارو لئبرري ۾ هڪڙو ڪتاب پيو آ امر ڏنو لال واڻيو آ ان لکيو آ نبي سائين جي شان ۾. واڻي ڪتاب لکيو آ نبي سائين جي سيرت تي 200 صفحن تي. اسان جو مولوي محمد رمضان ڦل پوٽو خيرپور جو ان ڪتاب لکيو آ پيارو پيغمبر پراون جي نظرن ۾. پراون به اسان جي سهڻي نبي کي مڃيو آ اڄ پنهنجا پيا گاريون ڏين. هي قوم پرست، هي ڪامريڊ، هي ديشي، هي لوسي لڏو جيڪي پاڻ کي صوفي پيا سڏائن، اهي سڀ اسلام جا دشمن، اهي قرآن جا دشمن اٿو، محمد مصطفيٰ جا دشمن. پنهنجي اولاد کي انهي فتني کان بچايو. قوم پرست پنجاب ۾ نه آهن؟ پنجابي قوم پرست نه آهن؟ سلمان تاثير گورنر هيو. ناموس رسالت جي توهين ڪيائين، ممتاز قادري ان جو گارڊ هو، ان کي گوليون هنيائين. هڪڙو به ڪو پنجابي ان سلمان تاثير جي قبر تي ويو، ٿڪ ئي نه هنيائونس ته گستاخ آ. پشاور ۾ جج هيو گستاخ، ان کي هڪڙي نوجوان خالد فيصل ڪاليج جو شاگرد هيو، ڪورٽ ۾ ان کي بسٽ هڻي ماريائين. هڪڙو به ڪو پٺاڻ قوم پرست ان جي قبر تي ويو، ٿڪ ئي نه هنيائونس. ڪوٽيا ۾ هاڻي هڪڙو غازي سيد هيو سپاهي، ملعون کي گستاخ کي جيل ۾ ماريائين. هڪڙو به ڪو بلوچ قومپرست ان جي قبر تي ويو؟ هي ڀيڻا سنڌ جا قومپرست اسان جا ديشي هي ڪامريڊي هنن کي ڪهڙي نانگ کاڌو آ جو ان گستاخ جي قبر تي ويا آهن. شاباس تو تمام ڀلو ڪم ڪيو آ جو محمد مصطفيٰ کي تو گاريون ڏنيون آهن اسان توکي سلام ٿا پيش ڪيون تون شهيد آ. مان توهان کان پڇان ٿو هنن تي لعنت آهي يا نه؟ سڀ چئو گستاخ رسول تي، جيڪو گستاخن جو حامي آهي انهن تي لک دفعا لعنت. راجا ڏاهر کي ٿا چون شهيد آ، جنهن پنهنجي ڀيڻ سان شادي ڪئي چون ٿا اهو شهيد آ ۽ محمد بن قاسم جيڪو گوادر کان آيو اروڙ تائين، اروڙ کان ملتان، ملتان کان ڪوٽيا زيارت، پشاور تائين جيڪو جوان وڃي پهتو جنهن محمد مصطفيٰ جو ڪلمو پهچايو اهو ظالم آ. هي اسان جا قومپرست، هي اسان جا ڪامريڊ، هي اسان جا ديشي، هي لوسي لڏو، هي صوفي توهان جي علائقي ۾ کوڙ پيدا ٿيا. پنهنجي اولاد کي انهن صوفين کان بچايو. اهي دهري قسم جا ماڻهو آهن، اسلام کان بيزار آهن. ملن جو دين نه کپي، انتهائي پسند ملا، دين اسان جو آهي ڇا؟ دين ته محمد مصطفيٰ جو آ، اصل هنن جي ڪاوڙ محمد مصطفيٰ تي، پر نبي سائين جو نالو نه ٿا وٺن، ڇو ته مسلمانن جي دل ۾ نبي سائين جي محبت آهي يا نه؟ جيڪڏهن ائين چون ته محمد جو دين نه کپي، پوء ته ماڻهو هنن جي منهن تي دانگي مليندا، پوء چوندا ملن جو دين نه کپي. غزه ۾ 20,000 معصوم ٻچا شهيد ٿي ويا، ٽيهن کان 35,000 عورتون بيگناهه شهيد ٿي ويون آهن، 60 70,000 جوان شهيد ٿي ويا آهن، هزارين لاش اسان ملبي ۾ پيا آهن، هڪڙي به توهان جي ڪامريڊ ڪامريڊ ڪنهن قومپرست مذمت ڪئي آهي ته هنن سان ظلم ڇو ٿو ٿئي؟ معنيٰ اهي انسان نه آهن، انسان اهو آهي جيڪو نبي سائين جي گستاخي ڪري، جيڪو صحابه آل بيت جي گستاخي ڪري اهو انسان آهي. هن کي جانور چوڻ، ڪتو چوڻ ڪتي جي توهين آهي، اهو ڪتي ۽ خنزير کان به بدتر. اسان مولوي قوم پرست نه آهيون ڇا؟ مان توهان کان پڇان ٿو اسان کي پنهنجي سنڌ پياري ناهي ڇا؟ اسان سنڌ جي حقوق جي جنگ ڪونه ٿا لڙون. سنڌ جو آواز ته جيئن عالمن اٿاريو آهي ائين ڪنهن اٿاريو آهي. هي ته ڀتا پيا وصول ڪن. هنن کي ته آمريڪا برطانيه جون ويزائون پيون ملن. هاڻي باب الاسلام ڪانفرنس آهي 28 نومبر تي باب الاسلام عزم ڪيو ته انشاء الله اسان سنڌ کي وري باب الاسلام بنائينداسين. ان ڪانفرنس ۾ ضرور شريڪ ٿجو فرض اٿو جهاد سمجهي ڪري ان ۾ اچجو هي ويجهو پروگرام آ ڪو به دوست خالي نه هتي گهر نه ويهي بيمار آ مجبور آ اها الڳ ڳالهه آهي پر پوء به پئسا ڏئي ڪري پنهنجي عيوض ٻئي ڪنهن کي اوڏانهن موڪلجو ان ثواب کان محروم نه ٿجو انشاء الله ان جا اثرات سنڌ تي ته ٿيندا پر پوري دنيا تي ان جا اثرات علماء جو ادب ڪيو، علماء جو احترام ڪيو، علماء کي گاريون نه ڏيو، گلا نه ڪيو، وونٽ ڏيو يا نه ڏيو توهان جي مرضي آهي، اهي حساب اڳتي ٿيندا. متان توهان سمجهو ته حساب نه ٿيندا، اهي حساب مرڻ کان پوء ٿيندا جتي ڪوئي ڪونه هوندو، نه ڀاء، نه وڏيرو، نه سردار، نه پٽ، نه دوست، ڪوئي ڪونه هوندو، اکيون بند ٿينديون، قبر ۾ پهچنداسين، پوء اتي توهان ئي اسان جا حساب ٿيندا ته توهان اسلام وارن کي وونٽ ڏنو هو يا غير اسلام وارن کي. اهي حساب ٿيندا، باقي هتي علماء جي گلا ڪيو، علماء جي توهين ڪيو، دنيا ۾ سزا ملندو. مان نه ٿو چوان منهنجي نبي فرما ڪن عالما عالم ٿيو، عالم نه ٿا ٿيو او متعلما طالب ٿيو، طالب نه ٿا ٿيو او مستمعا ٻڌو، جيئن اڄ ٻڌڻ جي لاء آيا هو، اهو به تعلق آ، ٻڌڻ جو ٽيم نه ٿو ملي ته او محبا انهن سان محبت رکو، ولا تڪن خامسا فتهلڪ، منهنجي نبي فرمايو پنجون نه ٿيجان. جيڪڏهن اهل حق علماء سان دشمني ڪئي، علم جي ڪري انهن کي گاريون ڏني، انهن جي بي ادبي ڪئي، الله جي نبي فرمايو فتهلڪ پوء تون برباد ٿي ويندين. ٻڌايو نبي سائين سچ چيو يا نبي سائين جو فرمان ڪوڙو؟ الله جو نبي ٿو چوي برباد ٿيندين. اسان ڏٺو آهي جن اهل حق علماء جي گلا ڪئي آهي دنيا ۾ انهن تي عذاب آيو. علماء کي گاريون ڏيندؤ نسل برباد ٿي ويندؤ، پڇاڙيء ۾ قبر تي ڪو ڪل پڙهڻ وارو نه ملندو. چپڙيون ۽ يڪتارا اچي وڄائيندؤ قبرن تي. علماء جي خدمت ڪندؤ، احترام ڪندؤ، انشاء الله توهان جي خاندان ۾ عالم پيدا ٿيندا، جيڪي رات ڏينهن قرآن پيا پڙهندا، توهان جي قبرن تي الله جي رحمت ٿي وسندي. هي ڇا جو نتيجو آهي؟ استاد ڀورل صاحب، سائين حافظ فيض محمد صاحب، چاچو جان محمد صاحب، ڪيڏي هنن جي عالمن سان محبت هئي. انشاء الله انهن جي خاندان ۾ اهو اثر رهندو. توهان کي به مان گذارش ٿو ڪيان ته پنهنجي ٻچن کي قرآن پڙهايو. پاڻ به قرآن مجيد جو ترجمو پڙهو نه ته اولاد ملحد ٿي ويندو. اهي جيڪي صوفي آهن، لوسي لڏو، هي ڪامريڊ، ديشي، اڪثر هي قرآن کي چون ٿا ته هي عربي ترانو آهي. قوم پرست ڊاڪٽر قادر مگسي آهي پر هو نمازي آهي، موحد آهي، ٻچن کي قرآن پڙهايو ته ان جو پٽ بيمار ٿيو، اسان جو شاگرد هو، اتي قرآن مجيد پڙهڻ جي لاء ويندو هو ته هي ڪامريڊ، هي لوسي لڏو جيڪي پاڻ کي صوفي پيا سڏائن، چون ته قادر مگسي وري پٽ بيمار ٿيو آهي ته عربي ترانو ٿو پڙهائي. هاڻي مان توهان کان پڇان ٿو انهن جو ايمان بچندو؟ جيڪي قرآن کي چون عربي ترانو، پنهنجي اولاد کي انهن ملحدن کان بچايو. اهو ملحد اٿو، دهري قسم جا ماڻهو آهن، اسلام کان بيزار، الله کان بيزار، قرآن کان بيزار. اهي رڳو علماء کان بيزار نه آهن، اسلام کان بيزار آهن. قرآن مجيد جو ترجمو پڙهو انشاء الله سائين ٻير وارن ته سنڌ وارن تي ايڏو احسان ڪيو آ جو هر لفظ جي هيٺان معنيٰ سنڌيء جي ٽي دفعا توهان اهو ترجمو پڙهندؤ انشاء الله توهان کي عربي اچي ويندي ڪو مولوي وعظ ڪندو ته توهان کي خبر پئجي ويندي ته هي سڌو ٿو هلي يا قرآن کان ٻاهر. اهو ترجمو پڙهندؤ ني انشاء الله. پر جيڪڏهن توهان پنهنجا ٻچا پڙهائي نه سگهيا آهو، توهان جا ٻچا آفيسر ٿي ويا، ڊاڪٽر ٿي ويا، تاجر ٿي ويا، زميندار هاري ٿي ويا، اڃا به وقت اٿو مدرسن ۾ جيڪي ٻچا پڙهن پيا، انهن جي خدمت ڪيو انشاء الله اهي غريب قيامت جي ڏينهن توهان ئي اسان جي بخش جو ذريعو ٿيندا. جيڪي مدرسن ۾ ٻار پڙهن پيا، انهن جي خدمت ڪيو. ساريون لهن ته انهن کي ساريون ڏيندا ڪيو، ڪڻڪ لهي اهو حال پريان نال انهن جي خدمت ڪندا ڪيو، انشاء الله اهي غريب حافظ قيامت جي ڏينهن اسان جي بخشش جو ذريعو ٿيندا. خدمت ڪندو ني انشاء الله. دعا گهرو الله تعالي اسان جا جيڪي به هن ڳوٺ جا وڏڙا فوت ٿي ويا آهن استاد ڀورل صاحب، سائين فيض محمد صاحب، چاچو جان محمد پر سال هتي هيو. اسان سان گڏ هليو هوڏانهن ڪچي ۾ جلسي تي ٻن ٽي ڏينهن تي ويچارو ويو هليو. عالمن سان وڏي محبت هوندي هيس. الله اڪبر سڀ وڏڙا ويا هليا. دعا گهرو الله تعالي انهن سڀني جي مغفرت جا فيصلا فرمائي. الله تعالي حافظ عبدالسبحان کي همت ڏي توفيق ڏي جو وڏڙن جي هن پوک کي پيو سنڀالي. بابا اهو سال تي جلسو ڪرائيندا ڪيو. جيئن پوک پاڻيء سان سائي ٿيندي آ، انهن وعظن جلسن سان ايمان سائو ٿيندو. صدقو به نڪري ويو، خير خيرات به ٿي وئي. جماعتي آيا، ماني کائي ويا، عالم آيا، بزرگ آيا، انشاء الله ان جا اثرات سڄو سال رهندا پيا. سو هن سان به تعاون ڪندا ڪيو حافظ عبدالسبحان سان، ويچارو اڪيلو آ، شابس ٿس. ميارون نه ڏيندا ڪيو، ميڻا طعنا نه ڏيندا ڪيو. ڏاڍا ڏکيا ڪم آهن اهي جلسا وعظ ڪرڻ ڪو سولي ڳالهه ڪانهي ڪا. اسان دعا ٿا گهرون الله تعالي هن کي همت ڏيندو توفيق ڏيندو. دستار ٿي وئي. مولانا پهچي ويو آهي انشاء الله هن جو ٻچڙو آهي حافظ ان جي به دستار ٿيندي سائين طارق محمود صاحب به ايندو انشاء الله هي شام تائين جلسو هلندو الله سائين خود دعا العمل. الحمدلله هي حضرت مولانا صبغت الله جوڳي صاحب مولانا منير احمد ڊومڪي صاحب به الحمدلله ڪرسي تي موجود آهن انشاء الله انهن جو بيان ٿيندو سنڌ ۽ بلوچستان جا.